ناظرين هيڊلائنز اوهان ڏٺو تلار مان خبر اوهان سان شيئر ڪنداسين تلار ويجهو نوجوان شادي شده ناري ڦاهو کائي آپگهات ڪري ڇڏيو ڳوٺ ميان پوٽا ۾ 20 ورهين جي ناري لالي ڪولهي گهر اندر ڦاهو کائي آپگهات ڪيو ناري جي مڙس موجب چاچي جي فوتگي جو اطلاع دير سان ڏيڻ تان ڪاوڙجي گهر واري آپگهات ڪيو آهي اطلاع بعد پوليس پهچي واقعي بابت جاچ شروع ڪري ڇڏي آهي. تلهار مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، تلهار ويجهو نوجوان شادي شده ناري ڦاهو کائي آپگهات ڪري ڇڏيو. ڳوٺ ميان پوٽا ۾ 20 ورهين جي ناري لالي ڪولهي گهر اندر ڦاهو کائي آپگهات ڪيو. ناري جي مڙس موجب چاچي جي فوتگي جو اطلاع دير سان ڏيڻ تان ڪاوڙجي گهرواري آپگهات ڪيو آهي. اطلاع بعد پوليس پهچي واقعي بابت جاچ شروع ڪري ڇڏي. تلهار مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، تلهار ويجهو نوجوان شادي شده ناري ڦاهو کائي آپگهات ڪري ڇڏيو آهي، ڳوٺ ميان پوٽا ۾ 20 ورهين جي ناري لالي ڪولهي گهر اندر ڦاهو کائي آپگهات ڪيو آهي، ناري جي مڙس موجب چاچي جي فوتگي جو اطلاع دير سان ڏيڻ تان ڪاوڙجي گهرواري آپگهات ڪيو آهي، اطلاع بعد پوليس پهچي واقعي بابت جاچ شروع ڪري ڇڏي.